بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ ݙو ارمان کرݨن۔ ہک ارمان کرݨے، میݙا ہمسایہ چاچا محمد خان اڄ اللہ کوں پیارا تھی ڳئے۔ انہاں نماز جنازہ پڑھیے سے۔ میں دعا منگساں کہ اللہ اوندے سارے لواحقین کوں صبر ݙیوے اور اونکوں جنت وچ اعلیٰ مقام ݙیوے۔ تساں آمین آکھو چا، کیا پتہ تہاݙی آمین اونکوں فائدہ ݙیوے۔ ݙوجھا ارمان کرݨے تونسہ آلے بھراویں نال، کیونکہ غریب ڄٹ یا عام آدمی دیاں چٻلیاں تاں اساں سݨدے ہی ہاسے، ہݨ حکومت ہی چٻلیاں مارݨ پئے ڳئی ہے۔ تونسہ ضلع بݨے، انہاں نوٹیفکیشن تھئے، بورڈ لڳن، لوکیں لوکیں کوں مبارکیاں ݙتن، سارا کجھ تھی ڳئے۔ اڄ نوٹیفکیشن الیکشن کمیشن نے جاری کیتے کہ جیڑھا ضلع تونسہ دا نوٹیفکیشن تھیا، اونکوں منسوخ کیتا ویندا پئے۔ یعنی تونسہ ولا تحصیل تے آن کھڑے۔ ہݨ اساں ڄامپور آلے آسرا رکھی ودے ہاسے کہ ڄامپور ضلع دا نوٹیفکیشن تھیسی، میݙا خیال ہے اساں اپݨی تانگھ لہا سٹوں۔ اللہ حکمران ساݙے کوں حیا ݙیوے یار۔ جی گودا، آ ڳیوں ٻاہروں، میں کہ تہاݙے نال ہݨ گفتگو کروں۔ لاہور دا پاوا اختر لاوا۔ 100 بندے کوں کھڑاؤ، انہیں کوں پچھو، تساں ڄاݨدو؟ 90 وات پٹ تے آکھسن، ہاں سئیں، میں ڄاݨدا اونکوں۔ او تاں ٹک ٹاک سٹار ہے، وائرل سٹار ہے۔ انہیں 90 کنے پچھو، پاکستان دا ایں ویلے مفتی اعظم کون ہے؟ تہاکوں جواب نہ ݙے سڳسن۔ مفتی اعظم او بندہ ہے جیں کنوں 23 کروڑ پاکستانی دین دے متعلق کہیں قسم دی وی تشریح پچھ سڳدن۔ اساں ہک ٹک ٹاک سٹار ویڈیو بݨیندے، او آہدے کل 2 وڄے فلانی جاہ تے میں آندا پیاں، جیں کوں ملݨا ہوئے میݙے نال ملو۔ 500 بندہ پھل اور پتیاں چا کریں اوندی انتظار ہے کھڑا ہوسی، اونکوں ملݨا ہے۔ جبکہ 500، 1000 ٻال کوں پڑھا کریں ریٹائر تھیوݨ والا استاد جیڑھے سکول چھڑیندا پیا ہوسی، کلھا گھر ݙو ویندا پیا ہوسی اور خاموشی نال ویندا پیا ہوسی، حالانکہ پھلیں دا اور سہریں دا حقدار اوہو بندہ ہے۔ جیڑھے ویلے علم یا دین یا سکھݨ ساݙی ترجیح نہ رہ ویسی، پچھے ایہو جہے معاشرے دے وچ تساں چیزاں ݙیہدے رہسو۔ اساں ہک ٻئے کوں ٹک ٹاک دے اتے ویڈیو فار you تے کیویں ویندی ہے، یوٹیوب دے ویوز کیویں ودھدن، سبسکرائبر کیویں ودھدن، اے ٻا ایں چا کرو، اے ٻا ایں چا کرو۔ اساں تھمب نیل دے اتے ایسیاں ایسیاں ڳالھیں لکھسوں جنہاں دا ویڈیو وچ وجود کائنا ہوسی۔ لیکن کوشش اے کرݨی ہے، تھمب نیل کوں ݙیکھ کریں ہک دفعہ ویڈیو پلے کرن، ویو آ ونڄے، باقی خیر ہے۔ پچھوں توڑے آکھن اساں جیڑھی چیز ݙیکھݨ آئے ہاسے، او تے ایندے وچ ہے کائنا، مرے۔ پلوتے ݙیون تاں بھاویں تہاݙے متعلق جیڑھی رائے قائم کرن، او انہاں دے اتے ہے۔ اساݙے اللہ پاک نے جیڑھے ساݙی رہنمائی واسطے نبی بھیڄے ہن دنیا دے اتے، تساں انہاں دیاں ایجادات ݙیکھو، دنیا اڄ تک انہیں کنے فائدہ چیندی پئی ہے۔ اوندے بعد آوݨ والے ساݙے مسلمان سائنسدانیں ایسیاں ایسیاں کتاباں لکھین اور ایسیاں ایسیاں سائنس دے وچ چیزاں بݨائن جنہیں کنوں دنیا اڄ وی فائدہ چیندی پئی ہے، اپݨے ٻالیں کوں پڑھیندی پئی ہے، تعلیم ݙیندی پئی ہے۔ تساں اساں اپݨے ٻالیں دے نال ٻہہ کریں انہیں کوں کݙاہیں دین دے بیسکس دے بارے ݙسے کہ نماز کیا ہے، روزہ کیا ہے، اسلام دے بنیادی ارکان کیا ہن، غیبت کتنی بری چیز ہے، چغلی کتنی بری چیز ہے، کہیں دا حق کھاوݨ کتنی بری چیز ہے، جھوٹ ٻولݨ کتنی گندا کم ہے۔ اے ٻہہ کریں انہیں کوں ݙسائے نے؟ انہیں کوں ݙسائے وے طہارت کیا ہے، ناپاکی کیا ہے؟ انہیں کوں ݙسائے وے ناپاکی کنوں پاک تھیوݨ دے، غسل دے فرائض کیا ہن؟ انہیں کوں کݙاہیں غسل ٻہہ کریں سمجھائے وے یا وضو ٻہہ کریں سکھائے وے؟ پیو ماء خوش تھیا ودا ہوندے، میݙا ٻال ٹک ٹاک سٹار ہے یا پب جی بڑی اچھی کھیݙ گھندے، بس اے فٹ ہے۔ اپݨے ٻالیں دے نال ٻہو۔ میں ہݨ وی جنازہ پڑھیے تہاکوں ݙسیم۔ او وقت آوݨ کنے پہلے کہ جیڑھے ویلے ٻئے تہاݙے واروں معافی منگن اور ٻئے تہاݙے واروں آہدے کھڑے ہوون، یار اینکوں الایا ڳلایا بشک ݙیواہے۔ اڄ وقت ہے، جیڑھا دستیاب وقت ہے، ایندی قدر کریندے ہوئے کجھ سکھو، کجھ اپݨے ٻالیں کوں سکھلاؤ، تاکہ او معاشرے دے واسطے مفید شہری بݨ سڳن۔ او آہدن کہ جیڑھے ویلے مر ویسو، اللہ تبارک و تعالیٰ پچھسی کہ توں کتنا عرصہ گزار ہیں دنیا دے اتے؟ انسان آکھسی، میں ایویں لحظے واسطے ڳیا سی۔ اے لحظے دی زندگی دے وچ جتنا کجھ کر سڳدو اپݨی بھلائی واسطے کرو، مخلوق خدا دی بھلائی واسطے کر سڳدو کرو۔ او وقت نہ آوے کہ منہ ݙکھالݨے تو منہ کھولو یار، منہ ݙیہدوں، ولا منہ بند کرو تو دعا واسطے حاضر ہی میت دے۔ تہاݙا ناں ہی گھنݨ چھوڑ ویسن جیڑھے ویلے بندے۔ ملسوں بشرط زندگی نویں ویڈیو اچ۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔